سلام سلام كورات تختتلتي غودلايس كمي كنيخم انا دحاني اغزابير املاخ مسكن صبالخو دلوم عنتي يزلكم متي زلخو مدبكا كمت ابزا حلفه زنغركم كمي غيرنا صلوت بيت كنسرحهم زلنا هاريكمي اتوم صلوت بيت زسرحكم اتوم صلوت بيت زلكم صبو اتوم صلوت بيت زيبلكم كا كمي غيرنا صلوت بيت كم نسرح كسئلي ويكات سئل ادهنو كمي غيرنا خمقمطو اب صلوت بيتنا انتي عينت منفسو اصوار كهلونا خمزلو ببحاده خنرينا مالتي كم فان املاح زخالنا نخلو نت منفساو اصوار انت مالينيو زبالص مالتي تصلوت بيتنا زسمال اخونلنا اتوم نختوم زيكالنا خا زلنا ولا حنت سئلتون تازلاتنا كمي غيرنا نتا سئلادهنو اباريخنا كمي غيرنا كنتقملون كمي غيرنا كنسقلو خنزلنا كنرينا مالتي حراي كم فقاد املاح مجمرتا تزلينا سئلادهنو كنغزو زغبانا نقدس سلاسي ويكا نيسوس كريستوس نيچرو مدهاني عالم اسال كهلونا قدني مالتي مخنياتهم اغزابير املاح يسوع كريستوس ويكا قدس سلاسي املاخنا سلازخونو مالتي بو دحريو خا نيقدس دنگل مريم نيادينا قدس دنگل مريم نكيدانا مرد سئلها سئلادهنو يدلينا مالتي بو بمقصالكا نيقدس ميكائيل نيقدس غبريل اذا حجي بوحدو زيوم كمالو خلو لو مالتي انت خيلنا خا بدحريو ناي قدوسان ناي صادقان ناي سمعات سئلادهنو انت مصينا انت غزينا خا تزبلص خون مالتي حجي قدمي نت سئلادهنو مسقالنا انتينا خنغبر نت غزينا زمصانا يو سئلادهنو متان كبارخلنا متان ملوكوتاوي اسات زلون كنسجد كنصلن كلنا خان نعنا متان كبارخنا نت اب العلينا نزلو رخصا منافسخا كغسصلان كاسرلان انت هنغبرالنا مسجز انايو قدمنا ابت مناد قدم مسقالنا قداسي ابزلو لو غزي نبتا خرسيان وسينا كمتي ماي دغام كنغبر كلنا مش ابتي بتا خرسيان قمطوينا خبار خلنا متان نت زغز انايو سئل عليهنو خا اتنزلو انا كلتخونا سلاسته يكون حموش يكون wherever تزمصاني تزغز انايو قداسي ابزلو لو غزي بخبري امصينا نقمطو كبار خلنا متان مالتي بدحري مستبارخلنا غزانا نمصو مالتي غزانا امصينا شو بتغبو مسارات نساقلو مالتي اجاب صلوت بيت زدليونا نغرات انتيم قدامي كم زخلوكم صنحو اسال زتبارخو اسال بدحريو خا عطان كدلينايو نصلوت بيتنا زبارخلنا عطان قبا قدوس ويكا زتبارخ قبا تلنا خا نتسبارخ قواخا اب صلوت بيتنا نقمطو مالتي كالخا ماي صوري ماي كونخل صبل زلنا خا صبل امصينا اب صقعي اب حادو بوتا هنا قمطو مالتي اب نسو كف صبل زيبلنا خا ماي قريبنا مصلنالو ماي صلوت خونالو مالتي بو خانه تقام مالتي حجي كمي غيرنا نتسئلنا هم نسقل كريكمي مساي صنو حريت كبرات تخاتلتنا كم زحجي نريو زلنا اب زمندا مالتي كله اتتسائل تسائل زالو سئلادنو نرلنا كل غزي اتزلنا ابزاج خم تريو زلوكم نايچرو مدهاني عالم ناي قدس سلاسي يسوع كريستوس اب اصمسقل تسائلو خلو علنا ابز ጫፉንካ ناي قاست عالم قدس سلاسي خمس تريو زلوكم علنا مالتي ابتخا ناي مدهاني عالم علنا كل غزي حج اتي اغداس ነገር እንታዩ نايچرو مدهاني عالم ويكا ناي قدس سلاسي اسال كل غزي لعلوت املاح غبار كله ስለዝኾነ እግዚአብሔር ወይካ ኢየሱስ ክርስቶስ ወይካ ቅድስተ ስላሴ ሁሉ ጊዜ እንተ ሆኑሎ አብላ አለክ ስቀሉሎ አብጎኖም ወላ ሓደ አብጎኖም ስቀል ዝኾነ ስለ አይገቦን ሁሉ ጊዜ ለዓለመኒ ለዓለዋይ አካል ወይካ ሁሉ ከገብር ዝኽእል ኢየሱስ ክርስቶስ ወይካ ቅድስተ ስላሴ ሁሉ ፈጠርተ ዓለም ሁሉ ገበርትሶም ስለዝኾኑ ሁሉ ጊዜ ለዓለመን ኾን ናይ መድሃኒ ዓለም ተለና ናይ መድሃኒ ዓለም አብጎኑ ናይ ቅዱስ ሚካኤል ناي او نتكل ሃይማኖት አይገበርኒው ሁሉ ጊዜ አብላ አሊ ናይ እግዚአብሔር ናይ ኢየሱስ ክርስቶስ ወይካ ናይ ቅድስተ ስላሴ ከም ዘርኤኩም ዘለኹ ሁሉ ጊዜ አብላ አሊ ናይ ቅድስተ ስላሴ ወይ ናይ መድሃኒ ዓለም ሆን ማለት እዩ አጂ ናይ እግዚአብሔር ቦቱ ፈሊጥናለና ማለት ሁሉ ጊዜ አብላ አሊ ማለት እዩ አብጎኑ ከም ከዛረው ጸናሁ ናይ አዲ ማርያም ይሁን ናይ ቅዱስ ሚካኤል ናይ ጻድቃናት አይገበርኒው ሁሉ ጊዜ ማንዩ ኢየሱስ ክርስቶስ كل ጊዜ ለዓሊው ማለት ከም ዘርኤኩም ዘለኹ ካብም ጸልካ ኢየሱስ ክርስቶስ
تحت ኢየሱስ ክርስቶስ ጋር ምን አለ ቅድስተ ድንግል ማርያም አለ ማለት ነው ናይ ቅድስተ ድንግል ማርያም ከምዚ ጌርና ናይ ቅድስተ ድንግል ማርያም ንገብር ማለት እዩ አነ ሕጂ ናይ ቅድስተ ድንግል ማርያም ሰለስተ ስለዘለኒ ኣብዚ ጌር ያለሁ እንተዳ ሓንቲ ተላትና ግን ናይ ቅድስተ ድንግል ማርያም ሓንቲ ጌርና ኣብ ጎና ኸ ናይ ቅዱስ ሚካኤል ናይ ቅዱስ ገብርኤል ንገብር ናብነት ኣብዚኣ ናይ ቅድስተ ድንግል ማርያም ተሪእና ቅድስተ ድንግል ማርያም ምስለ ፍቁር ወዳ ትብል እዚኣ ማለት እዩ የማንን ጸጋምን ቅዱስ ሚካኤልን ቅዱስ ገብርኤልን አለውና ካው በሙሳድ ናይ ቅድስተ ድንግል ማርያም ተጌርና ኩል ጊዜ ጎን ቅድስተ ድንግል ማርያምን በየማንን ጸጋም ዝቆሙ ቅዱስ ሚካኤል ቅዱስ ገብርኤል ስለዝኾኑ ኣብዚ ቅዱስ ገብርኤል አለና ከምዝ ንሪኦ ዘለና ኣብዚ ኸ ቅዱስ ሚካኤል ካ ኣብዝለና ማለት እዩ በኸምዝ አገባብ ንሰቀል ማለት እዩ ሶ ሕጂ እንታይ ፈዲድና ኣለና ማለት እዩ ናይ ኣጋእዝቲ ዓለም ቅድስተ ስላሴ ወይ ናይ እግዚአብሔር ኣብ ላዕለ ከም ዝኾን ትሕት ናይ ቅድስተ ስላሴ ኸ እመብርሃን ቅድስተ ድንግል ማርያም ከም ትኾን ኣብ ጎና ኸ ናይ ቅዱስ ገብርኤልን ናይ ቅዱስ ሚካኤልን ንገብር ማለት እዩ ካብዚ ኸ ቦታ ተለና ካል እንታይ ክንውስኽናዋል ማለት እዩ ናይ መላእኽቲ ብጎኒ ናይ ቅዱስ ሚካኤል ብጎኒ ናይ ቅዱስ ገብርኤል እንዳቐጸልና ንኸይድ ማለት እዩ ካብዚኦም ናይ ቅዱስ ሚካኤልን ቅዱስ ገብርኤልን ካብ ናይ መብርሃንን ንታሕት ኸ ቅዱሳን ጻድቃናት ሰማዕታት ካ ክንሰቀሎም ንኸድ ማለት እዩ ከም ቦታ ነኻ ጎንቶም መላእኽቲ ኸ ቦታ ተሎኻ ብኡ እንዳሰቀልና ንኸይድ ማለት እዩ ሕጂ እቲ ካልእ ተወሳኺ ከመይ ከም ዝስቀልካ ትኻልእ ናይ ቅዱሳን ስእልኻ ክንሪኢና ማለት እዩ ሃረይ ክብረት ተኸታተልትና ከምዚ ከሪኤኩም ጸናሕኹ ናይ ቅድስተ ድንግል ማርያም ኣብዚ ምሽጢራ ኣብዝኻ ኣላጥና ከምዚ ንሪኦ ዘለኻ ናይ ኪዳነ ምሕረት ኣላ ብጎና እንታይ ኢለኩም ናይ ቅዱስ ሚካኤል በታ ሓደ ሳይድካ ኣብዚ ሓደ ሳይድካ ናይ ምን ኣሎ ናይ ቅዱስ ገብርኤል ኣለና ሕጂ ቦታ ስለዘለኒ ድሕሪኡ ናይ መን ጌር ኣለኹ ኣነ ናይ ቅዱስ ጊዮርጊስ ጌር ኣለኹ ማለት እዩ ናይ ኣዴ ማርያም ኣለና ጎኒ ቅዱስ ሚካኤል ከ ናይ ቅዱስ ሩፋኤል ጌር ኣለኹ ኩሉ ግዜ ላዕሊ ዝበልናዮ ግን ናይ መን ኢልና ኣለና ናይ ቅድስተ ስላሴ ኩሎም ቅድስተ ስላሴ ኣብዚ ቸሩ መድሃኒ ዓለም ኣሎ ኣብዞን ኢየሱስ ክርስቶስ ተሰቂሉ ከሎ ማለት እዩ ኩሉ ግዜ ናይ ቅድስተ ስላሴ ላዕሊ ማለት እዩ ናይ ቅዱሳን ጻድቃናት ካ ኩሉ ግዜ ኻ ትሕት ናይ ኣዴ ማርያም ማለት ናይ ኣዴ ማርያም ትሕት ናይ ኣዴ ማርያም ሕጂ መን ኣለና ኣነ ኣብዝለኒ ኣብዚ ናይ ቅዱስ ኣባ ኪሮስ ኣለው ኣብዚ ኣብና ኣረጋዊ ጻድቕ ኣለው ቅዱስ ስጢፋኖስ ኣሎ መጥመቀ መለኮት ቅዱስ ዮሐንስ ኣለው ቅዱስ ህፃን ጭርቆስ ኣለና ኣብነ ጎርጎርዮስ ኣለው ኣብነ እስትንፋሰ ክርስቶስ ኣብነ ገብረ መንፈስ ቅዱስ እንዳበለ ይቕጽል ማለት ሕጂ ኩሉ ግዜ ኣብ ታሕቲ ኸ ትሕት ናይ ኣዴ ማርያም ማለት እዩ ኩሉ ግዜ ኸ ትሕት ናይ ኣዴ ማርያም ናይ ቅዱሳን ንገብር ማለት እዩ ኣብዛ ኸ ከምኡ እንዳበለ ቅዱስ ራኤል ኣሎ ኣብዚ ኣብነ ሃብተ ማርያም ቅዱስ ክርስቶስ ሰምራ ኣብነ ዘርአ ብሩክ እንዳበሉ ይቕጽል ማለት እዩ ከምዚ እንዳበልና በቲ ንኽእሎ መሰረት ከምዚ ጌርና ንሰቀል ማለት እዩ ቦታ ተለና ኸ ቦታና ክንሰቅሎ ዝግባአና ኣገባብ ንመልእ ማለት እዩ ብተወሳኺ ኸ ኣብቲ ጸሎት ቤትና እንታይ ክህሉ ኣለዎ ሕጂ ብዛዕባ ስእሊ ምሽ ክንርኢ ጸኒሕና ካልእ ተወሳኺ ኣብ ጸሎት ቤትና ክህሉ ዝግብኦም ነገራት እንታይ እዩ መጸለይ መጽሓፍ ቅዱሳትና ማለት እዩ መጸለይ መጽሓፍ ቅዱሳት ኣብዚ ሕጂ መጽሓፍ ቅዱሳት ኣለውና እንታይ ካ ክህሉ ኣለዎ ዕጣን ካ ክህልወና ኣለዎ ዕጣን ዝተባረኸ ዕጣን እዚ ሕጂ ናይ ኣብነ ሃብተ ማርያም ካብ ኢትዮጵያ ካብ ገዳሞም ዝመጸ ናይ ኣብነ ሃብተ ማርያም ዕጣን እዩ ማለት ዕጣን ካ ኩሉ ግዜ ጸሎት ክንገብር ከለና ዕጣን ክህሉ ኣለዎ ማለት እዩ መዕረጊ ጸሎት ስለ ዝኾነ ዕጣን ክህሉ ኣለዎ ኣብ ገለገለ ጸሎት ኣብ ገለገለ ካህናት ዕጣን ክግበር ኣይፍቀድን እዩ ገለ ዝበሃል ብዙሕ ነገር ኣሎ ብሓፈሻ ግን ንሕና ከም ዝተምሃርኩ ኣነ ከም ዝተምሃርኩ ካብ መምህር ግርማ ካብ ካልኦት ዝተምሃርናዮ ዕጣን ኣብ ገዛኻ መዕረጊ ጸሎት ስለ ዝኾነ እስኻ ናይ ምዕጣን ሓለ እንታሹም ይብልካን ስልጣን ይብልካን ግን ዕጣንካ ኣብ ፈሓም ጌርካ ጸሎት ክትጽሊ ከለኻ ተብል ማለት እዩ መጽሓፍ ቅዱሳትና ኸ ኣብዚ بخمس بسنة سرعة متحف قدساتنا أبز نبل مالك بتوسخها أب تصلوت بيتنا كله زجوب نجارات كا أنت الله ماي الجزء نري أزلنا أنتي ماي تصلوت تصابلا يكونن كل جزء تصلوت كنت الله خلنا كم صوري ماي هنقرب علينا كل صوري ماي قريبنا بتز نسألنا له أنت يخون له ماي تصلوت خون له مال زت تصلي له ماي مالك بتوسخها كل جزء أب تصلوت بيتنا أنا نتكمل لهم أناتات أنت أبي كله أبي كون له
ኣብዚ ጸሎት ቤት ክህሉ ኣሎ ምክንያቱም ብዙሕ ዓይነት ጨና ዝፈቱ ዓይነት ርኹሳ መናፍስቲ ስለዘለው ጨናታትና ኩሉ ግዜ ኣብ ጸሎት ቤት ክቕመጥ ኣለዎ ማለት እዩ ብተወሳኺ ኣብዚ እንታይ ኣለኒ ማይ ጸሎት ጸበል ዘምጻኽዎ ማለት ጸበል ካብ ኣዲስ አበባ ካብ ኤርትራ ካብ ዝተፈላለዩ ቦታ ዝመጸ ጸበልካ ኣብዚ ነቐምጦ ማለት እዩ ጸበል ኣብዚ ኣሎ ፕላስካ ቅባ ቅዱስና ኣብዚ ኸ ታያለውኻ መቁፀሪያ ኣለና መቁፀሪያታትና ኸ ኣብዚ ነቐምጦ ማለት እዩ ሕጂ በዚ መሰረት ጸሎት ቤትና ብኸምዚ ኣገባብ ንሰርሕ ማለት እዩ ሽምዓ ምውልዒ ኣለና بحافش حاجي بيزك زخونة information يهبكم كم يجي ناس إلا هم نسكل بتوسخها يا ريت هتكلم ده بتوسخها أتي أسألنا مالتي كل جزء أنت خليك كلو كبا أردوس كلك كلو كبا أردوس كل خير لنا فلاس كأ كل جزء خطوري كأخونا له أنت خير نخلو أفريم كأتوز جبوا بعض منها مثلا فريم نأتو تزيكونه خا أتي سألنا بقبع أردوس كل كلو أنا خا حدش أنا بنجزء له جزء كل جزء خا نتي أسألنا خا أنا عندها جبرنا خا كنا بلول لنا مالت كل جزء صلوت بيت ناس نيشي بتخرسيان مالتي أو جزانا زلا نيشي بتخرسيان مالتي مغنياتهم سبب معلت نقول مش هتنده هذا بتخرسيان كتسأل السلازيك أو جزء أبتزخل له جزء يتسأل مالتي كلا عندي على نبزي منصاف نجبر مالتي منصاف كا مسجدينا مالتي كنسجر كلنا منصاف كم زنجبر مالتي من البعض كنسجر كلنا منصاف زحر حرنات خوينو كم زخونه فيلت أنصيفنا أبز خنسجر نخال مالتي سو حزر بزبالة نايلو مع أنتي تتصالوت بيت كم يجر كاي سرح حزر بزبالة نزي مسل يحواتي زخونه أبناء تصالوت بيت هسرح زخونه حطو تلوكم أنا بعمل كم رسالكم دلوي so generalize كجبر لكم مثلا صلوت بيت زلنا أسأليو نقدس سلاسي وين أيوس كرسوس كل زي على خول تحتنا أيوس كرسوس نقدس دنجل مريم كون أرد دنجل مريم كا نقدس ميكيل نقدس جبريل نقدسان ملائكة خون تحتي كا نقدسان صار كانت نهوارات نسمعات كا تحتي ندبلي غطل مالتي تجزانا بمولو حجي زاناتي حج زاجزاي صلوت بيت ترى تبعي لاستجبرت أنت يالو مالتيو بملأ صلوت بيت ترى هل ولا أنت أيد كمل أني صلوت بيت ترى إلى ترى سارح يا مالتي تقوى قدسنا تنايم صحف قدساتنا ما يتصلوت تعبلتنا ها كله أبزي أمت مالتي نتكملوا أنا ها أبكار وتازي كونه أبزخنا أمت لنا ولا حدش كده ونتخنجز خلنا كبار خوز قبوم نجار أب صلوت بيتنا تغيرنا يبارك لنا مالتي هراي كبرات تختاتلتنا كم زخن أزوت أنا هنا بعمي بتدور تعمي كمي غيرنا صلوت بيت كم نسرح أريكم الله بتي كنجركم صنعه زخلكم ننيشي ولا بمول بزح يكون نقدس سلاسي ناي مبرهان ناي قدس ميكيل أزين سلاسة ولا جزيكم إذن بتزن نجركم من قدي سقيلكم أو جزاكم صلوت بيت غيركم إن جزاير أملاكم كتمسجنوا كتسجدوا نمبرهان كتبارخوا እግዚአብሔር አምላክ ይحግስኩም በኻላ አጋጣምኻ ነቲ ዝቃወመኩም ህይወትና ንዘለውን ዝተሓበረ ርኹስ መንፈስካ ንቃወመሉ ኃይል ንረክባለና ማለት እዩ ጸሎት ቤት ምስራሕ ንርኹስ መንፈስ ንምቋም ጥራይ ኣይኮነን ንምንታይ ንሕና መታን ካብ እግዚአብሔር ንኽንባረኽ ህይወትና ዝተባረኸ ኸውንን ግድን ካ ንሕና እግዚአብሔር አምላክ ከነመስግን ዝተፈጠርና ሰባት ስለዝኾና እግዚአብሔር አምላክ ክምላኽ ኣለዎ ሰይጣን ይተሓዝ ይበል ኣይበል ብዘይ ይገድስ እግዚአብሔር አምላክና ከነምልኾን ከነመስግኖን ከንወድሶን ስለዝግባና ጸሎት ቤት ጌርና ኣብ ገዛና ኮይና አምላክና ነመስግን ማለት እዩ ሕጂ ገለገለ ሰባት እንታ ከኑ ለኸል ጸሎት ቤት እንታይ ያድለ ቤተክርስቲያን መጽኻ ዘይጽላ ከኑ ንኸሊና ግን ኣብ ቤተክርስቲያን ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ሰንበቲና ንኸይድ ወይ ምናልባት ኣብ ኤርትራ ነበር ነርና ተንኸውን هراي معلتم داخلنا خنسالم مخالنا أبز عادقن نبات خرسيان عشان قايت سنبت معلتم خنكيس زي حسابي مو أو جزاها تقالت بيت غير كاجن كتسجدن نجزاير أملاك ختم اللخص لزجبا كله نفسه كف أماني أرثوذكس أو جزءنا تقالت بيت كله جدني بس ما صارتنا جزانا سترانا هيوتنا نبرانا كنا بارخ نخلمو أب جزانا توم تقالت بيت زي سرحنا تقالت بيت كنسره نجزاير أملاك حجزنا
نلوم عن زنبر مدب يزمسل أبزغط سلقع بخال مدب كساب زراخبنا اكزابير أملاخ أبتو قبروت صلوت كسامعكم من مهرة شرنة كل أهلكم قدس فقارنا اكزابير خون اكزابير أملاخ مساخم يخون سلام كنا